نيشنل بئنڪ آف پاڪستان مدي جي برانچ جي اي ٽي ايم مشين آ هلي ئي ڪونه ٿي وري لڳي ٿو ته معنيٰ هنن جو ڪو حال پورو ٿي ويو آ سمجهه ۾ ڳالهه ڪونه ٿي اچي ڪارڊ وجهان ٿو هلي ته ٿي معنيٰ هي ڪارڊ جيڪو آ تو وڃي ئي نٿو. هي به ڀائو وڃي ٿو ڏسون. هي جيڪو آ ته نيشنل بئنڪ آف پاڪستان هي مدئي جي برانچ کليو پيو آ هي اين بي بي جي اي ٽي ايم مشين آ مان به خالي موٽي آيو آهيان هاڻي هي ڏسون ساٿي هڪڙو ويو آ ڏسون ٿا پڇون ادا هليو نه نه هلي وري هي سامهون جيڪو آ يو بي ايل بئنڪ آ ان ۾ جيڪو آ امين اسلامڪ بئنڪنگ آ مدئي جي برانچ آ ڏسون وري هن جي اي ٽي ايم مشين تي وارن ته معنيٰ هي سنڌ بئنڪ معنيٰ ٽي بئنڪون آهن مدئي جي چوڪ تي ئي سنڌ بئنڪ وارن ته قسم کڻي ڇڏيو آهي ته مدئي جي شهرين کي اسان کي اي ٽي ايم سروس ڏيڻي ئي ناهي هاڻي الائي ڇا اٿن نيت ۾ ڪهڙي بلا اٿن ۽ هونء به سنڌ بئنڪ وارن جو ٻيڙو ٻڏي ويو آهي پوري سنڌ جي اندر سنڌ بئنڪ برانچن ۾ هڪڙو ڪرپٽ ۽ نااهل عملو جيڪو ويهاريو ويو آهي نه اهو صرف سدائين ڪيش جي کوٽ 50,000 به نه هوندن وتندا اڪائونٽ هولڊرن کي معنيٰ ته اهو حشر لڳو پيو آهي معنيٰ ان ۾ بئنڪن جي اندر جيڪو آهي ڪرپٽ عملو هجڻ جي ڪري پوء مان ڪيئي دفعا ڏٺو آهي اڪائونٽ هولڊرن کي 50,000 جي ڪيش جي لاء درپدر رلائن ٿا. اڄ ڇنڇر جو ڏينهن آهي ۽ 12 تاريخ آهي 12 اپريل جيڪو آهي هن وقت منهنجي خيال ۾ 6 بجا ٽائيم ٿئي ٿو نماز عصر پڙهي آئون آيا آهيون وري ڏسون هيء به اي ٽي ايم. هاڻي هيء اي ٽي ايم بظاهر ايڪٽو لڳي پئي آهي. پر هاڻي ڏسون ڪارڊ وجهون پوء خبر پوندي. هي معنيٰ تان ڪوڊ هنيوسي هي ڪرنٽ ادا معنيٰ جيڪو آهي تو هي ادر امائونٽ هڻوس ٿا هي 20,000 ته هي معنيٰ ادا يس ڪيوسي ادا ٺيڪ آهي معنيٰ ڪڏهن ڪڏهن رسيد نه هوندي آهي ته وري امائونٽ ئي ناهي نڪرندو ڏسون هي تائين اچي ٿو this A T M is out of cash معنيٰ ڪيش ناهي would you like to try another go جڏهن ڪيش ئي ناهي ته ڇا معنيٰ ادر ٽرانزيڪشن اسان ڇا ڪنداسين هي موڪارو لڳو پيو آهي هنن جو جيڪو آهي اي ٽي ايم مشين جو هاڻي هن جو ات موڪارو آهي نيشنل بينڪ آف پاڪستان هي يو بي ايل جي اي ٽي ايم آهن ٻه ئي ٻنهي جو معنيٰ هاڻي ڪيش ناهي ڇنڇر جو ڏينهن آهي اڄ اڃا موڪل آهي سڀاڻي آچر آهي هي جيڪو آهي يو بي ايل جي اي ٽي ايم مشين هاڻي ڀائو معنيٰ جيڪو آهي سو ڪوڊ وغيره ملايو آهي ڏسون باقي جيڪو آهي سو سلسلو معنيٰ هلي ٿو پيو هاڻي ڏسو ساڳيو ئي آهي ڪيش معنيٰ ڪونهي ڪا هي معنيٰ حالت آهي ٽي چار ماڻهو مانکي ٻاهر به مليا آهن جيڪي چون ٿا ته معنيٰ نٿا پئسا اچن هاڻي هي ويچارو مايوس هاڻي ڪنهن کي ايمرجنسي آهي ڪو مسئلو آهي ڪاڏي وڃي هي به ساٿي جيڪو آهي اي ٽي ايم جي لاء آيا آهن ڀائو اي ٽي ايم ۾ ته هي جيڪو آهي پئسا ئي ڪونهن تان ڀلي ٽرائي ڪري ڏسو تان ڇا چوندؤ هاڻي ڏسو معنيٰ ماڻهو ڪنهن مجبوريء سبب اچي ٿو اي ٽي ايم معنيٰ ايمرجنسي سروس آ ماڻهو جي لاء ڪيڏي مهل به ڪا ايمرجنسي ٿي پئي ٿي الله خير ڪري ڪو بيمار آ ڪو بڙو آ ڪي ڏيتي ليتي آ ڪو شادي آ غمي آ ته هي معنيٰ جيڪو آ ٻه ئي اي ٽي ايم مشين نيشنل بينڪ ٿي ته ڀلي هي يو بي ايل ٿي ها ته تان هوڏي ٽرائي ڪري آيا آهيو نيشنل نيشنل ۾ ٽرائي ڪري آيا آهيو ته توهان ڇا ٿا محسوس ڪيو؟ ڇا ٿا محسوس ڪيون آيا آهيون بابا ايڏو پنڌ ڪري هڪ ته اسان توربند مان آيا آهيون اڇا پيٽرول به اسان جو ضايع ٿي ويو ٻيو پئسن جي ضرورت هئي ها پئسا ڏيڻا هيا ڪي ها ته هاڻي توهان مثال آيا آهيو هاڻي توهان ٻنهي اي ٽي ايم مشينن مان مايوسي ٿي ته فيلنگ ڇا ٿي ٿئي؟ بس اهو مان ٻڌائي نه سگهان سائين ڳالهه ٻڌو پئسا ڪانهن اي ٽي ايم مشين ۾ سائين به آيو آهي پئسا ڪڍرائڻ ته سائين توهان ڀلي ٽراء ڪري ڏسو هن ۾ ڪيش ڪونهي ڪا ته توهان ڇا چوندؤ؟ ها اهو ته ٺيڪ آهي اهو ته نااهلي ٿا ڪن نٿا ڪن توهان هڪڙي اميد آسري سان آيا آهيو توهان کي مجبوري هوندي هاڻي توهان کي جو مايوسي ٿي ته دل مان ڇا ٿو نڪري؟ معنيٰ فيلنگ ڪجهه نه ٿي ٿئي ڀلي جڏهن مرضي پوندا وجهندا معنيٰ توهان جو ٽائيم معنيٰ اهو بس ائين ٿيو ها مدي جي ڳوٺ آ فيسلٽي ڪيئن نه آهي ٻه اي ٽي ايم مشينون آهن مدي جي ۾ گڙي ياسين ۾ به نه آهن مشين ته آهي پر حرام خوري ته هن بئنڪ عملي جي آهي نه ڪيش نه وڌي اٿئون تان افسوس آ معنيٰ بئنڪ جي ڪرپٽ عملي کي معنيٰ ڳالهايو ڪون ٿا جيڪو آ سو تان مدي جي کي ٿا ڳالهايو مدئي جي ايڏو سارو خوبصورت شهر آهي نجف خان توهان کي پيور بلاڪ هڻائي ڏنا آهن هيڏا حد ته ڪنو هٽ آهي ٽي بئنڪون آهن هتي مين چوڪ تي ۽ هي معنيٰ جيڪو آهي سو تان ڏسو ته هي جيڪي آهن دوست آيا آهن اي ٽي ايم مشين تي اٺ ڏهه ڄڻا موٽي ويا آهن. هي جيڪو آ تو يو بي ايل بينڪ ان جو سدائين مدئي جي يو بي ايل بينڪ جو سدائين موڪارو مليل هوندو آ. هي ڀائو لعنتون معنيٰ جيڪو آ تو هڻي ٿو پيو. ها هتي به معنيٰ اهو ئي چڪر آ ته هي معنيٰ جيڪو آ نوجوان اسان جو جيڪو ملڪ جو فيوچر آ معنيٰ هي اسان جي ملڪ کي ڏسن ٿا پيا ته مايوسي ٿي ٿئي هنن نوجوانن کي. ڇو هي معنيٰ هي دوست به توهان ڏسندو ته توهان هي پئسا ڪڍرائي ٿو پيو مان هن کي اڳ ۾ ئي الارم ڪيو آهي پر وري به تصديق ڪندو تصديق ڪندو هيء جيڪا ڀاء نڪتا پهريان ڪهڙي ٽائيم مقصد اهو جو اڄ موڪل آهي پهريون ڀاء اڃا سڀاڻي به موڪل آهي ته معنيٰ هڪڙو پنجن ڪلاڪن ۾ ڪيس ختم ٿي وئي ته ٿا چون انهن جو ڊپورٽ ٿيل عملو آهي نه اهي نااهل عملو آهي پگهار ٿا کڻن تان انهن کي ڪجهه ننديو ته اٿئي نه. ها ته ڀائو پبلڪ کي سروس انهن کي ڏيڻي آهي پگهار ٿا کڻن اي ٽي ايم جي چارج ٿا ڪٽن سروس ڏيڻي آهي نه نٿا ڏين ته تان ڪجهه ٿڪ لعنت ته ڪيون نه.